بہترین بحث چلدی پئی ہے اور سرائیکی وسیب دے زندہ ہووݨ دی اے واضح مثال ہے۔ میں مریم اورنگزیب صاحبہ دی پریس کانفرنس سݨی ہے۔ خاص طور تے جیڑھے ویلے ساݙے پارلیمانی رہنماواں پارلیمان دے وچ آواز چاتی ہے اپݨا بجٹ دے اتے، تاں انہیں کوں ٻہوں ساری تکلیف تھئی ہے۔ اور ساݙے مسائل دے اتے کݙاہیں وی پریس کانفرنس نہ کرݨ والے رودالے ٻہہ کے پریس کانفرنس کیتی ہے اور انہیں اے آکھے کہ جیڑھے گیلانی صاحبان ہن یا ملتان دے جنہیں لوگیں رانا صاحب نے آواز چاتی ہے، او سرائیکی وسیب دے یا جنوبی پنجاب دے ٹھیکیدار نہ بݨن۔ تاں بی بی، میں کیونکہ ہک مہذب، ہک ایجوکیٹڈ، ہک بہترین ثقافت رکھݨ والے وسبے دی دھی ہاں، ات واسطے میں احترام نال ڳالھ کریساں۔ تساں رودالیاں ہیوے، تساں سٹیٹ دے پیڈ سرونٹ ہیوے، میں پیڈ سرونٹ کوئی نہیں، میں اپݨی دھرتی دے لوگیں دے حقوق دی آواز چاوݨ والی دھی ہاں، اور میں کݙہیں وی ایویں نہ آکھساں کہ میں کہیں دا حق کھاواں۔ تساں ݙڈھپ نال، تساں دھڑیل تھی کے، تساں اتھاں حملہ آور تھی کے ساݙے وسیب دے حقوق دے غاصب بݨے ٻیٹھے وے۔ اور او بی بی محترمہ مریم نواز صاحبہ ہک ویڈیو کلپ تے، کیونکہ او ٹک ٹاک دے اتے ہر وقت موجود ہوندن، ہک ویڈیو کلپ دے وچ ہک کافی دا مگ چاتی کھڑن۔ کارپوریٹ کلچر دی انتہا ݙیکھو، ہک سی ایم صاحبہ کافی دا مگ چا کے اپݨے جیڑھے انہیں دے رودالی ہن، ہک لائن اچ کھڑن پچھوں، انہیں کوں مگ ݙکھیندے پئن کہ اڄ کولوں میں ایں مگ اچ کافی پیساں اور تساں سارے وی ایں کوں پٹ کرو، ایں مارکیٹ اچ، مطلب ایں مگ دی او پروموشن کریندے پئن۔ مگ دے اتے لکھیا ہویا ہئی ووٹ کو عزت دو، اور ݙوجھے پاسے نواز شریف دی تصویر چھاپی ہوئی ہئی۔ ترائے دفعہ وزیر اعظم بݨݨ والا ایں وسیب دا دشمن، جیویں کہ آکھیا ڳئے، رحیم یار خان کولوں گھن کے سارا سرائیکی وسیب تک، جیڑھے ویلے کݨکاں پکدن، اوں ویلے ڈاکو راج انہیں کوں یاد آندے، اوں ویلے مقابلے کریندن، اوں ویلے ساݙے اتھوں دے سدھے سادے لوگیں کوں آ کے، انہیں دے آ کے زمینیں دے اتے، انہیں دے کݨکیں دے اتے، انہیں دے اناج دے اتے اے قبضہ گیر آ کے قبضہ کریندن۔ اڄ وی انہیں کوں اے سونے دی چڑیا جیڑھی ہے، جتھوں او کھاندن، انہیں دے اپݨے کولوں کشے کائنی، مٹھا مٹھا ہپ تے کڑوا کڑوا تھو۔ یعنی کہ جیڑھے ویلے ساݙے او وسائل دے اتے غاصب تھیندن، اوکوں بڑی خوشی نال گھندن اور رنگین اشتہارات بݨا کے پٹ کر ݙتے ویندن، لیکن جیڑھے ویلے وی اساں اپݨے حق دی آواز چاتی ہے، انہیں ساکوں غدار وی آکھے، انہیں ساکوں ایں وسیب دے اے وی آکھ ݙتے کہ تساں ٹھیکیدار نیوے۔ اساں ٹھیکیدار وی ہیں ایں وسیب دے، اساں اتھاں جند وی ݙیوݨی ہے، ایں مٹی توں پیدا تھئے ہیں، ایں مٹی جان ݙیوݨی ہے، ایں مٹی دی جنگ لڑݨی ہے اساں۔ ایں وسیب دیاں دھیریں بھیݨیں بزرگ، میں اڄ اعلان کریندی ہاں کہ اڄ کولوں جیڑھا بجٹ دے وچ اتنی وݙی ناانصافی کیتی ڳئی ہے، اتنی خوبصورتی نال کھول کے رکھیا ڳئے، سارے جتنے نوجوانیں نے ہݨ تفصیل ݙسی ہے، کیا اتنے بجٹ دے وچ ساݙا آوݨ والا نوجوان، ساݙے آوݨ والی نسل کوں انہیں مارݨ دا منصوبہ نہیں بݨا گھدا؟ کیا اساں حاصل کریندے پئے ہیں؟ اساں ملتان، بہاولپور، اساں ڈیرہ غازی خان، رحیم یار خان، اساݙے کولوں کیا چیز ہے اتھاں؟ سوائے اساں انہیں کوں اپݨی محنت، اپݨی کمائی کھواوݨ دے اساں کشے حاصل کوئی نہیں سے کریندے ٻیٹھے۔ ساݙے ٻہوں خوبصورت لوگ اے آواز چیندے مر ڳئن، لیکن اتھاں او بیج بو ڳئن۔ اڄ او بیج اتھاں تناور درخت تھی کے ٻلیندے وی کھڑن۔ اور میں مشکور ہاں انہیں تمام آوازیں دی کہ او اپݨے وسبے واسطے آواز چاوݨ سکھ ڳئن۔ میں اے ارداس کریساں ایں فورم دے اتوں، پیپلز پارٹی دے فورم دے اتوں، کہ اے او واحد جماعت ہے جئیں پارلیمان دے وچ ہمیشہ آواز چاتی ہے، اوندے وچ کتنے مسائل ہن او وی کھل کے ݙسن۔ اڄ میں ملتان دی دھرتی وچ کھڑ کے اے اعلان کریندی ہاں کہ پاکستان پیپلز پارٹی انشاءاللہ تعالیٰ ایں وسیب دے حقوق دی جنگ لڑدے ہوئے ایں صوبے دے حصول کوں ممکن بݨیسی، اور او ایندی جنگ پہلے کول لڑدی کھڑی ہے، اساں اوندے ٻانہہ ٻیل بݨدے پئے ہیں۔ اور آوݨ والے دور دے وچ اے چوکیں چوراہیں دے اتے اے گفتگو تھیسی۔ اساں اپݨے نوجوان کوں اتنا اویئر کریسوں، اساں اپݨے سٹوڈنٹس کوں اتنا اویئر کریسوں کہ او ہر جاہ تے ٻہہ کے اپݨے حق دی ڳالھ پہلے کریسن، پچھے کوئی ٻی ڳالھ کریسن۔ اساں اپݨے سرائیکی وسیب کوں، جیکوں جنوبی پنجاب آکھن، جیکوں کوئی ناں ݙیون، مگر اے میݙا وسبہ ہے، اے میݙی ماء دھرتی ہے۔ ساݙے نہریں تے قابض، ساݙے دریاویں تے قابض، اے لوگ ساݙی ثقافت تے قابض۔ اساں اپݨی کہیں وی چیز کوں ایویں بے ملا تھی کے انہیں دے ہتھیں نہ ݙیوݨ ݙیسوں۔ انہیں کوں اگر ایندے اتے قبضہ کرݨے تاں انہیں کوں کئی سو سال تک اے جنگ ساݙے نال لڑݨی پوسی۔ اتنی آسانی نال اساں ہار نہیں منݨی۔ اور انشاءاللہ اساں جنہیں لوگیں انہیں کوں پٹ کیتے، جیڑھیاں طاقتاں انہیں کوں گھن کے آئن، انہیں طاقتیں کولوں وی سوال کریندے ہیں، کیا مینٹیلٹی ہے ایں سی ایم دی کہ او ہک اپݨے والد صاحب دے مگ the promotion واسطے ٹک ٹاک بݨیندی کھڑی ہے؟ او کیا اتھوں دے مسائل دا حل کڈھسی؟ او کجھ نہیں کر سڳدے۔ او صرف، انہیں دا پنجاب وی صرف لاہور ہے، انہیں دا پنجاب ایݙے اوݙے کوئی نہیں، انہیں دا پنجاب صرف لاہور ہے۔ لاہور دی ترقی دے اتے ہی انہیں the focus ہے۔ ساݙے اتھاں نوجوان، ساݙے کسان، ساݙے مزدور اتھاں مریجن، اتھاں کوہیجن، انہیں کوں ایندے نال کوئی فرق نہیں پوندا۔ اتھاں ساݙے نہریں دی بھل صفائی دا ناں نشان کوئی نہیں۔ ہتھوں آ کے انہیں اتھاں اپݨے طاقتور دستے ولھا ݙتن ساݙے املاک دے اتے کہ تساں انہیں کوں انہیں دا حق نہیں ݙیوݨا۔ لیکن پاکستان پیپلز پارٹی دے فورم توں اے دھی اڄ اعلان کریندی کھڑی ہے کہ ایہو جہے بجٹ کوں اساں رد کریندے ہیں۔ رد دا دور ہے۔ دنیا ایں وقت ہک ٻئے کوں ݙیہدی ٻیٹھی ہے، سرحد پار وی ساݙا پیغام ویندے، تمام صوبے تک وی ویندے۔ اساں ایں بجٹ کوں رد کریندے ہیں، اساں اوں کینسر ہسپتال کوں رد کریندے ہیں جیڑھا نواز شریف دے ناں تے بݨدا پئے۔ کینسر ایں وقت تونسے دے ہر گھر دے وچ کینسر دا مریض ہے۔ میݙی والدہ کینسر نال فوت ہن۔ میں خود گواہ ہاں ایں چیز دی، جیڑھے ویلے کہیں گھر دے وچ کینسر تھیندے، اوں گھر دا کجھ وی نہیں بچدا۔ اور اگر تہاکوں احساس کوئی نہیں تاں اساں مظاہرے کریسوں، احتجاجی مظاہرے تھیسن، پورے وسیب وچ تھیسن، سڑکاں وی بلاک کریسوں، آوازاں وی چیسوں، ہر فورم تے اساں آواز چیسوں اور اساں ایں کینسر ہسپتال کوں جیڑھا لاہور بݨدا پئے، اوکوں رد کرویسوں۔ اور اے ہسپتال ساکوں اتھائیں چاہیدے، ڈیرہ غازی خان وچ، تونسہ دے وچ ہسپتال چاہیدے، جتھاں ایڈز کول لوگ مردے پئن، جتھاں بے روزگاری کولوں لوگ مردے پئن۔ ساݙے وسیب دے وچ ایں وقت سب توں زیادہ میݙا شہر تونسہ ایں وقت کینسر کولوں متاثر ہے۔ لیکن اساکوں حالی تک کوئی ایسی شنید نہیں ملی کہ ساݙے واسطے اتھاں کوئی بہتر ہسپتال بݨایا ویسی۔ ہسپتال سارے ختم، اتھاں تعلیمی ادارے سارے ختم، اتھاں ساݙے دھیریں بھیݨیں دے واسطے ٹیکنیکل ایجوکیشن ختم، جیڑھیاں گھر ٻہہ کے سلائی کڑھائی کر سڳدن۔ جیڑھا معاشی قتلام کریندے، او تہاݙا دشمن ہے، کھلا دشمن ہے۔ اور ایں وقت نو مور تخت لاہور، اے ساݙا اعلان ہے۔ اور ایں وقت ساݙی سب توں وݙی دشمن ایہا سی ایم پنجاب کھڑی ہے، اور او جیڑھی کہ آہدی ہے کہ میں ہر قسم دی ڳالھ برداشت کریساں، میرا پنجاب تقسیم نہیں ہوگا۔ توں اپݨا پنجاب تقسیم نہ کر، میرا سرائیکی وسیب انشاءاللہ اس وقت یکجہتی کے ساتھ اپنا حق لے کر رہے گا۔ جیویں تیکوں اپݨا ݙکھ آسی اپݨی زبان قوم دا، اوویں اتھوں دے دھیریں بھیݨیں کوں وی آسی۔ اور میں آہدی کھڑی ہاں کہ ساݙے وسیب کوں، ساکوں ہک صوبہ ݙتا ونڄے، ساݙے ٻچیں دے وسائل ݙتے ونڄن، جیڑھی محنت ساݙا کسان کریندے، اوکوں اوندی اجرت ݙتی ونڄے، ساکوں نہراں واپس کیتیاں ونڄن، ساکوں ساݙے دریا واپس کیتے ونڄن۔ اڄݨ تاں اساں سیلاب نال ہر سال بھڑدے ٻیٹھے ہیں۔ ساکوں سیلاب دے واسطے انہیں کوئی امداد کوئی نہیں کیتی، ساکوں امداد وی نہیں چاہیدی۔ ساکوں ساݙے او فنڈ چاہیدن، جیڑھا ریونیو اتھوں کٹھا کریندے وے، جیڑھا ٹیکس اتھوں کٹھا کریندے وے تساں، ساکوں اوندے وچوں ساݙا حق چاہیدے۔ جیڑھی بیوروکریسی تساں اپݨے اتھاں گماشتے ولھائے ہن، او ساݙے ٹیکسیں دی تنخواہ گھندی ہے۔ اساں سر چا کے انہیں دے کول اپݨا حق گھن سڳدے ہیں۔ اساں تہاݙی بیوروکریسی کوں ٹکݨ نہ ݙیسوں اتھاں۔ سلامتی ہووے۔